Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Assalatu wassalamu ala asrafil anbiya wa imamil mursalin. Sayyidina wa habibina syafi'ina Muhammadin wa ala alihi wa ashabihi ajmain. Amma ba'du barah. Santri-santri sedaya ingkang kula hormati, ingkang kula mulyakaken. Alhamdulillah wa syukurillah wonten enjang punika. Kita sedaya dipunparingi kesehatan Allah Subhanahu wa taala sehingga saged ngrawuhi acara pembukaan pembangunan Pondok Pesantren Miftahul Huda Pesona Miftahul Huda ganti keadaan sehat walafiat. Mugi-mugi awalan dan akhiran pembangunan pondok dadosaken barokah manfaat. Amin Allahumma amin. Dipun paringi selamat, dipun paringi lancar. Lancar pembangunanipun, lancar dananipun. Dadosaken pondok ingkang barokah manfaat. Amin Allahumma amin. Tambah-tambah kesainan santrine, tambah kata, tambah ilmu barokah. Amin Allahumma amin. Salawat dan salam monggo sareng-sareng kita aturaken dumateng Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam kanthi pangajab. Mugi-mugi kita sedaya tansah angsal syafaatipun langkung-langkung syafaatul utma wonten yaumil kiamah. Amin Allahumma amin. Para rawuh ingkang kula mulyakaken, tiap zaman niku wonten tiang. Tiap tiang ku wonten zaman. Wonten pembangunan niki pondok ampun dangu, perlu renovasi, perlu pembenahan-pembenahan di sana sini karena memang struktur bangunan sudah lama ingkang perlu dipun perbaharui, baik kamar pondok, musala, kamar mandi dan lain ku butuh pembangunan. Ku mangguntung-untungaken tawasulan donga rasul selawatan mugi-mugi Allah Subhanahu wa taala paring tambah hidayah, paring tambah kita, paring tambah kekuatan sehingga pembangunan lancar tanpa gangguan. Amin Allahumma amin. Monggo kita maca selawat. Allahumma salli ala Muhammad ya Rabbi salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad ya Rabbi salli alaihi fi hubbi sayyidina Muhammad nurul libadril huda mutammam. Allahumma salli ala Muhammad ya Rabbi salli قلبي يحن إلى محمد ما زال من وجدي مديم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. ما لحبيب سوى محمد خير الرسول نبي المكرم شوق المحب إلى محمد أفناه ثم به تهزم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. في الخسر شافعنا محمد منجي الخلائق من جهنم. ميلاد سيدنا محمد أم القرى بلد معظم. اللهم صل على محمد يا ربي صل عليه سلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. أهيا تجا زمنا محمد مولاه سلمه وكلم. أدعوك أحمد يا محمد يا سيد الرسل المقدم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد
Ya Rabbi salli Iswa ilallah ya Muhammad يوم القيامة كي أنعم أرج سفاءة من محمد لو كنت أرد أجيب المحرم اللهم صل على محمد يا ربي صل اللهم صل على محمد يا ربي صل من جوى مل جلال محمد يوم القيامة إن يقدم والنور جاء به محمد والحق بان فليس يقدم اللهم صل على محمد يا ربي صل سلم اللهم صل على محمد على السماء سماء محمد جبريل قال له تقدم والجند حين غيا محمد منهم ملائكة تسوم اللهم صل على محمد يا ربي صل سلم اللهم صل على محمد يا ربي صل والدين أظهره محمد والكفر أبطله فهدم صلى الإله على محمد والآل كلهم وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل وصلى الله على محمد والصبي كلهم وسلم اللهم صل على محمد الفاتحة بسم الله الرحمن الرحيم صدق الله العلي العظيم وبلغ رسوله الحبيب الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصلي وسلم على سيدنا محمد في الآخرين وصلي وسلم على سيدنا محمد في النبيين وصلي وسلم على سيدنا محمد في المرسلين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملا إلى يوم الدين السلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اللهم بلغ روح سيدنا محمد منا تحية وسلاما وزه عنا أفضل ما جزيت نبيا أمتي وآتي الوسيلة والفضيلة والشرف والدرجة العالية الرفيعة وفصل المقام المحمود الذي وأنته يا أرحم الراحمين اللهم اسألنا وإياكم اللهم اسألنا وإياكم مما يستجب الشفاعة ويرتجب يا من الله رحمة والحمد لله رب العالمين اللهم بحرمة هذا النبي الكريم وآله وصحبه السالكين على النهج القويم اسألنا من خيار أمتي واسترنا بذل حرمتي واسترنا غدا في زمرتي واستعمل ألسنتنا بمدحه ونصرتي وأينا مستمسكين بطاعته ومحبته وأمتنا على سنته وجماعته اللهم أدخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأزلنا معه بقصورها فإن أول من ينزلها وارحمنا به يوم يستشفى به الخلائق فارحمه اللهم إنا قد حضرنا قراءة مولد النبي الكريم وأفن علينا ببركة لباس العزة والتكريم
واسكن نبي جواري بدار النعيم وانعمنا بالجنة بنعيم المقيم اللهم إنا نسألك بجاه النبي المصطفى وآلي آل صدق والوفا كلنا مؤيبا ومسمعا وبوئنا من الجنة غرفا وارزقنا بجاه عندك قبولا وعزا وشرفا اللهم إنا نتوسل إليك بنبيك المختار وآله الأطهار وأصحابه الأخيار اغفر لنا الذنوب والأوزار يا الله يا الله يا الله واخرجنا من جميع المخاوف والأخطار واسمع بيننا وبينه في دار القرار وتقبل منا ما قدمنا من يسير أعمالنا بالإلال والإكسرار وارحمنا برحمتك واغفر لنا إنك أنت العفو الغفار يا غفار الفاتحة الرحمن Radhalladzina amta alaihim ghairil maghdubi alaihim waladhdallin. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.